আমার সোনার বাংলা هو معلوم আমার সোনার বাংলা هو معلوم لا لا والله ما انا ما في كلام كلام لا ما له كلام আমার সোনার বাংলা كلام انا ما في معلوم আমার সোনার বাংলা لا ما في معلوم انا كلام واحد مرة كلام كلام مسخره لا ما في مسكرة اجا عند كلام انا حب زيادة بنغلاديش انا كلام كده حب زياده بنجلاديش كلام আমার সোনার বাংলা يعني انا حب زياده بنجلاديش اي هذا كلام زيادة والله يا ولد الحلال تبهدلون وايه معاه والله قول আমার সোনার বাংলা আমার সোনার সোনার বাংলা ايه সোনার شنار বাংলা بنجل আমি امي তোমায় شومي